في كل ساعة من ساعات ليل ونهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تشكده الزكاة وان وتمتعه فيها طويلا الهي انتصاران ولاية العصر دي حفاظت فرما الهي آمين الهي آمين آمين جو بیمار ہیں شفا عطا فرما جو مقروض ہیں قرض ادا فرما جتنے دنیا چھوڑ گئے مالک درجات بلند فرما آمین ناموس دی حفاظت فرما بہت بڑی دعا ہے یوسف سیدہ بقیت اللہ ولی العصر حجت القائم بادشاہ دے ظہور تاجیل فرما آمین عملن سیرتن صورتن مالک دی زیارت دے قابل بنا آمین بادشاہ دے ظہور دی تاجیل وستے مل کے سلامات یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد خاندان تطہیر تے سلوات خمس دی نیت نال تلاوت فرمائی اللہم صلی علی محمد و آل محمد کافی عزت والے وزادار تشریف فرماؤ بسم اللہ بسم اللہ سلامت رہو سلامت رہو میں اپنی مجلس دا آغاز یوسف سیدہ دی دعا تو شروع کی بسم اللہ کرام جیو بے جیو بے جی حاضر ہوتا گفتگو کریے قرآن دی آیت بسم اللہ کرام مد نظر ہے قرآن پڑھنا سنت ہے سننا واجب قرآن پورا پڑھ لئیے اتنا فائدہ نہیں جتنا ایک آیت نو غور نال سمجھ لئیے کہ آیت آل محمد دے منکر تے تبرہ پہ کر دیئے آل محمد دے فضیلت دا اقرار پہ کر دیئے مہربانی بیٹھ جو بھئی ماحول نو بھئی خراب نہ کریں بھئی بیٹھ جو جی گزارش بھی کردہ قرآن کریم دی آیت ہے اللہ نے حضرت ہنا نال گفتگو کی تھی سمجھدار لوگوں نال گفتگو ماشاءاللہ بسم اللہ کرام بسم اللہ جیو سلام جی جناب مریم دی والدہ ماجدہ سبحان اللہ سبحان اللہ سمجھ دے بیٹھے ہو نو کیا کہنے نام کیا ہے جناب ہنا جناب عیسیٰ دی نانی جناب عمران دی زوجہ بھئی گلی میری ذہین منی نالے اللہ گفتگو کی تھی حضرت عمران نال سورہ آل عمران دی ایک آیت میرے مد نظر ہے جڑی پیش کرنا چاہنا مہربانی شکریہ جڑے ہاتھ اٹھیں اللہ نے حضرت عمران نو فرمایا میں تینوں ایک پتر دینا ہے سبحان اللہ کیا کہنے جو نبی ہو سی سبحان اللہ شامر زندگی ہوئی بسم اللہ آگا جی بسم اللہ گفتگو ایتھے ایک راز ہے کیا کہنے وہ دنیا قرآن تردہ تردہ زندگی ہوں نے پڑھ جان دی لیکن اے نہیں پتا کہ اے کس پتر دی گفتگو آئی اللہ کیا دے کے پھر کیا عطا کی کیا کہنے
سمجھنا دیسے گفتگو نو ہے چونکہ میری مجلس تھوڑا بریکی نال واسطہ رکھ دی ہے تے مینوں سننی اسے جڑا ذہنی طور تے نا تھوڑا بریک ہے واہ واہ تے جنوں بندہ مونڈا ہلا کے گفتگو کرے تے اونوں سمجھ نہ آوے بادشاہ لجیندا ودر ہے اون مولا سیت دے وے مولا نوں سمجھن دی طاقت عطا فرمائے جی بسم اللہ ایتھے تھوڑا معیار سمجھنا ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم صرف پوری کائنات دے نبی ہیں ماشاءاللہ بسم اللہ سبحان اللہ سبحان اللہ کوئی قوم دا نبی ہے بولو کوئی بابا جی ریاست دا نبی ہے کوئی علاقے دا نبی ہے بسم اللہ جڑے ہون نو سر لیندے پہنا ہو ہی نہیں سکدا او ماں پتر جائے ہی نہیں جڑا تکی قیامت دی گفتگو سن کے سمجھدار ہوے پھپھڑے ہلکا تے چوں تے نوکر نال نہ بولے کیا کہنے توجہ ہے بسم اللہ کرا سلامت رہو آگا جی میرے کول پہلے آئے ہوئے ان بانیاں کو لیکن میں آکھے میں ہی پڑھنا ہے چونکہ میں جانے سفر کرنا ہے سفر بے خطر فرماؤں جڑے آغا جی دے پریشر تھلے نہیں آئے او میرے لپاس ویکھو میں تینو پتر دینے نبی صاحب شریعت صاحب کتاب کیا کہنے اور اللہ کے وجیہن فی الدنیا والآخرہ دنیا آخرت ایسا تینو پتر میں دے سا جڑا اتھے بھی باب رو سی اتھے بھی باب رو سبحان اللہ سبحان اللہ مہربانی سلام ہے میرے ہاتھ اٹھی پہ مشکل سطر تھے کیا بات ہے بابا بابا سارے بولو بھائی حیدری اچھا آگا جی پھر بیر دی گفتگو بندے گھار کر دیں اسی بھی کر دیں کی بلا اجڑی بیر دی گفتگو ہوئے ظاہر ہے بندے کی بلا گھار ہی کرنی ہوں دی حضرت عمران نے اپنی بیوی نو آکھیا تے پیغام کدوں دیتا جدوں مریم پہلے شکم مادر اچ پرورش پہ پہن دی کیا کہنے سنیا ہنا مینو اللہ پتر دینا ہے نبی صاحب کتاب صاحب شریعت پیر آکھے نا جو پتر ملنا ہے بندے محلے چ نہیں جلین دے تے جنو رحمان آکھے میں دینا ہے بابا جی خوشیاں دی انتہا جوانی مانو پڑھے لکھے لوگ جڑے ذہین لوگ تشریف فرمان تو آکا نہ کر لے بیٹا چاچا جی پرانے عزادارو نبی صاحب شریعت فوراً بی بی نے اپنے شکم دو اشارہ کیتا تے کیا فرمایا اِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ توجہ ہے صبح سنے آل عمران غور کرنا یا اللہ امرات دن عورت نو جوانی مانے میرے لپس بڑی قیمتی شطر پہ تو رہے حوالے کر یہ جو میرے شکم میں بچہ ہے نا میں تیرے گھر دی منت منیں دی اچھا منت پتر ہو سکدن دھی نہیں ہو سکدن مہربانی اللہ نے گھانے
گل رحمان نال کیتی ختم. آیت دا اگلا حصہ وقت ولادت پیدا ہو گئی بچی. میرے پچھلے باپ سمجھ آتی پیر گفتگو پیدا ہو گئی بچی. حضرت مریم بولی اللہ اللہ کیا ہے؟ فرمایا میں جاننا قرآن ہے. میں آپ نہیں پیا تھا. اچھا قرآن سنا لیے یا کوئی دنیاوی طریقے نال سفر کریے؟ سننا پسند ہے نا. میں آج دی پوری مجلس انمول سترہ تارے حوالے کر کے جا رہے ہیں قرآن دی تفسیر پیش کر رہے ہیں. اگر اے سترہ سمجھ لئی ہیں جنہوں مریم سمجھ آ گئی پھر اس دا سر مزید دہلیز سیدہ تے جھک جانا ہے. اے جڑے زرنوں پہ لیندے میں پتہ بندے گارے چی نہیں بول دے بدلے سچ کی میں بولیں اللہ میں جاننی ہے تیرا وعدہ ہی پتر ہو سی. یہ کیا ہے؟ رحمان پیا دے ہنا نہ گھبرا میں جاننا جو تو نے پیدا کیا ہے. ولیس ذکر کل انسا. میں نے ستر تے بڑا لطف آندا ہے. دنیا کیتا ترجمہ دنیا تفسیر پیش کیتی کہ اللہ آخیا میں جاننا تو نے جو جنا ہے واقعی لڑکا لڑکی سے بہتر ہے. نہیں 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 سمجھے نہیں سمجھے. دنیا ترجمہ کیتا کہ اللہ آخیا ہنا نو میں سمجھدا جو تو نے پیدا کیا ہے واقعی لڑکا لڑکی کے برابر نہیں. حد ہو گئی. تکی احمد جی بندہ بھی آکھے لالے جی بھی آکھے دنیا نو پتہ ہے واقعی لڑکا لڑکی دے برابر نہیں. اگر لڑکا لڑکی دے برابر ہوندا تو پھر دنیا لڑکا منگ دی نا. لڑکی منگ دی لڑکا منگ دے لڑکی کیوں نہیں منگ دے؟ پتہ نا لڑکا بہتر ہے لیکن بصیرت والے علماء دی نالین میرے سر دا تاج انہاں ترجمہ ایک کیتا فرمایا چونکہ اللہ دی کلام ہے بلند ترین ہستی دی کلام ہے. انہاں ترجمہ کیتا ہنا نہ گھبرا میں نے تجھے وہ بیٹی عطا کی ہے. اے لفظ انشاءاللہ میں سمجھا لواں بندے جڑے سمجھدار ہو ہی نہیں سکدا انہوں نے لطف نہ آوے. میں تینو ایسی بیٹی عطا کیتی ہے کہ کائنات دا کوئی مرد بھی اس دی برابری نہیں کر سکتا. سبحان اللہ یا رسول اللہ. جملہ دیو عزت والے عزادار تشریف فرماؤ. حد ہو گئی جیڑا علاقے دا نبی ہوئے اس دی بیٹی دی برابری چچ دی کوئی غیر نہیں کر سکتا. جنو اللہ کائنات دی رحمت بنا ہے اس دی بیٹی دی برابری کوئی عام کیا کر سکتا. جنا یا علی نہیں آکھے سا اللہ دوڑے جی دے رہا پتہ لگے جو علی بادشاہ دا نا چاون دا رتبہ کیا ہے. اللہ کیا ہنا ادھا نام میں رکھے
تے میں رکھے مریم میں نے ستا تے بڑا لطفہ یا اللہ یہ تو بچی ہیں یہ دی کفالت کون کرے سی جا کے دے بیٹھے ہو ذرا بھائی بچی جو ہے میں تو اتھے جا نہ سکتی یہ بچی دی کفالت کون کر سی اللہ دے گھر وچ بیت المقدس وچ مالک بیت المقدس نو آزاد فرماوے فلسطین والے مظلوماں دی مالک مدد فرماوے اے اتھے ہے بیت المقدس ان کی کفالت کون کر سی میں نے بیٹیاں غور کرنا تو رحمان دی آواز ہے نا نہ گھبرا میں اس دی کفالت زکریہ دے ذمہ لینا ان کی کفالت میں زکریہ دے ذمہ لینا توجہ یا اللہ زکریہ دے ذمہ کیوں لینا کہیں اور دے ذمہ لا دے توجہ میرے اللہ جانے میرے جانے برابر کسی اور دے ذمہ لا دے تو رحمان دی آواز آئی میں اللہ قانون بنائے میں معصوم دی حفاظت غیر معصوم دے ذمہ نہ لے کیا کہنے بہت کمال واہ واہ میرا خیال ہے تسی پریشان ہو گئے ہو میں معصوم دی حفاظت غیر معصوم دے ذمہ نہ لینا بندے قرآن ساری رات پڑھ پڑھ کے مسجد وچ قرآن ختم کر کر کے پھر بھی بندے نو سمجھ نہیں آندی حد ہو گئی عمران دی بیٹی دی حفاظت اللہ نبی دے علاوہ نہیں کریں دا تو محمد دی حفاظت حلیمہ تو کیوں کریں دا آئے مل کے حیدری یا تو سجیو تاریاں زندگی کائنات دی کلی رحمت دی حفاظت اگر مریم واسطے حفاظت کرن واسطے اگر مامور ہیں زکریہ تو مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حفاظت تے اللہ نے عمران نو چنیا جڑے دو چار چہرے اجے نہیں بولے میں پتہ ہے پھیپھڑے کمزور ہوندے تو بندہ یا علی اوکھا دیں یا بندہ سر تاں اوکھا لیندا ہے میں 14 دی عزت دی قسم ہے کتنا فرق ہے عمران اور زکریہ دے رتبے وچ کتنا فرق ہے حضرت عمران اور زکریہ دے رتبے چلو او آسان ہو جانی ہے بات حضرت مریم اور سیدان دے رتبے کتنا فرق بولو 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 اے چونڈالے بولیں تو میں جملہ آکھاں کتنا فرق ہے بھائی مریم طہارت دی زمین ہے زہرا طہارت دا آسمان ہے سبحان اللہ بسم اللہ سارے بولو آخری حال دا حیدری یا علی بھائی زابر آگر جی جتنا سیدان اور جناب مریم دے رتبے چ فرق ہے اتنا زکریہ تے حضرت عمران دے رتبے چ فرق ہے حضرت ابو طالب دے رتبے لاؤں تیری دھرتی تے بہت بڑا جملہ دے رہے ہیں اگر خریدار سارے ہو من تو بی بی اللہ دے گھر رہی کفالت کہن دی آئی جوانی مانو حضرت زکریہ ظاہر حضرت زکریہ نے تبلیغ تے جانا قرآن آکھ رہی ہے وَقَفَّلْهَا زکریہ حضرت زکریہ نے بارو تالا لائیا تبلیغ تے چلیں گے جب واپس آنے ہیں نا تو پھر ویدے ہیں سامنے پھل پہن دروازہ بندے واہ
نہیں میری جاگ دے بندے نال گفتگو ہے جاگ دے بندے نال کیا با گئے سائیں اندر پھل پے سبحان اللہ کیا بات ہے میں بابا جی پتہ تساں جس نے تے پہنچ چکے ہو او لطف نظر پہنن چکے تہاڈی زندگی گزردی پئی ہے مالک تہاڈی زندگی مزید دراز کرے بادشاہ دا ظہور اکھی نال ویکھو جڑے چلے گئے رجت دا زمانہ آوے تے او اکھی نال ویکھے نا منبر دی عظمت دی قسم ہے حد ہو گئی حضرت عمران دروازہ کھولے حضرت زکریا نے مریم کیا ہے جناب مریم پہ دی اللہ جسے چاہے بے حساب رزق دے دنیا بڑے طرح نے آیت پڑھ کے آکھے بارو تالا اندر پھل بارو تالا اندر پھل بھائی گھر دوان تالے دو گول نا بی بی ای دو گول مریم واسطے کھانا جنت چو آوے تینو اعتراض کوئی نہیں اے علی دی اما ترائے دے کعبے چ راوے پھر بوگ دے علی کیوں مہربانی جڑے ہاتھ اٹھن مہربانی سبحان اللہ سبحان اللہ کیا کہنے با مقصد گفتگو کرا کچھ قوم نو دے کے جائیے میں ساری مجلس سے سمجھو قرآن ہی پڑھ رہے حضرت مریم دکھ لگنا جڑا بندہ زبان رکھ کے آیت سن کے تفسیر سن کے پھر نوکر نال نہ بولے اے چشمے شارک تے آکھڑی نا بی بی چشمے شارک تے او سامنے ڈٹھا جبریل آگی دنیا کیا بی بی نوز بی اللہ کو نہیں پتا نا بی بی نو پتا ہی قانون پہ بڑھ دیں آئین پہ بڑھ دیں نبی دے گھر دی جیئے او بھائی جڑے نو پہ بول دے اے نبی دی دھی نو اپنے دھی بہن دے ترازو چ نہ تولے معصوم دی ماں بھائی جان ایک جملہ اے جملہ تسا میری زبان نہ سنیا سی تسا ایک دو مقامات تے موجود ہے تا تسا اگے اگے لطف لائے 70 تے اے جملہ کیسے نہ ہوا میں پیغام لے کے آیا ہوں اللہ تجھے بیٹا دے گا اللہ تجھے بیٹا دے جڑے پریشان بیٹھے ہو مولا تری پریشانیاں دور کرے کنواری نو آکھے اس کیا بات کیا بات اچھا جڑے اے انجن زیرنوں پہ لیں دے کدی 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 تجربہ کرنا ہوئی نا تو کسے کنواری بیٹی نو آکھے اللہ تجھے بیٹا دے میرا خیال ہے زندہ واپس ہی اوکھا جانا ہے پاوڑا سہرا ہی لگ سی پاوڑا سہرا ہی لگ سی ہاں اللہ اشتہار کڈیا قران ہے اللہ اشتہار اللہ اشتہار دے دیتا صابر حسین دا لفظ چلو میں استعمال کر لے خوبصورت آئی اللہ اشتہار دے چھوڑیا تینو بغیر شوہر دے بیٹا دینا بی بی آکھیا میں کسے بشر مس نہیں کیتا فرمائے بغیر بشر دے مس کیتے ہی میں دے سکنا کون آکھے ہائے جڑے بول سکتے ہو جے مولا زبان عطا کیتی یا علی تو سجیو یا علی آؤ بھائی جڑا جملے دا وعدہ کیتم لالا جی برادر معظم لطف لینا ہے نوکر دی 70 تے اے 70 تے تہاڈے کول میں دعا لین لگا جڑا دعا ہی نہیں دے سکدا او معاشرے دا کنجوس ترین بندا ہے جڑی اوندی مفت ہے ہاں اے 214 ہے نا 214 اج اس حسین اجتماع وچ میں ویکھنا چاہنا بندے مجلس وچ اج کنجوس کتنے ہیں آہا واہ واہ کیا مینوں بیٹا ہاں تینو بیٹا بشر کسی ماس نہیں کیتا یا اللہ شادی کرا دے مریم دی
تیرے خزانے چ کمی کوئی نہیں، مثال تو تو پہلے دے چکا ہے جو بغیر ماں باپ دے اتے تو چلو ماں ہے آدم ہے لے بغیر ماں باپ دے تے آدم تے ہوا نو بنا چھوڑے اچھا منو کئی عقل دے چبل بندے نظر آندے ڈھیر ساری دنیا عقل دی چبل نظر آندی او آدنے معصوم ہی سادے جے ہاں کی بلا ڈھیر سارے گروہاں چ سادے چ کئی ہیں جڑے آدنے سادے جائیں اچھا بندے ہکو جائیں نہیں قرآن چلا کے ایک ہے تین اللہ بشر تین آدن مٹی نو بہوا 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 کیا بات تین اللہ قرآن دی صورت ہے اچھا تین اللہ بشر کون ہے حضرت آدم اور حضرت حوا ماں کی دنیا تے تین اللہ بشر ہے ای کون جیو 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 تسی گھبران دے پہ ہو یار علمی گل سن دیو تو میں تہاڈے حوالے کھڑا کرے نا دوسرا ہے نطفے والا بشر اسیاں نطفے والے بشر کیا بات ہے تسی آیت پڑھ چھوڑی بسم اللہ بسم اللہ بسم اللہ نطفے والا بشر تیسرا بشر ہے تراب والا بشر دروازے والے ڈھلے پہ گئے ہو جبلا سن کے تراب والا بشر قرآن چلا کے تو تین والا تے تراب والا برابر نہیں نطفے والا انہاں دونوں دے برابر نہیں بی بی آکھے مینو پتر کیویں اللہ فرمائے یہ میرا امری بشر ہے میں 214 دی دھرتی تے جملہ آکھا بندے منہ بھیڑ ونجن او بندہ کنجوس ہے مجلس وچ نہیں آیا مینو سیدا دی عزت دی قسم ہے میں اس تو بعد جملہ کیا حوالے کراں نو منٹ نو سیکنڈ نو گھنٹے حضرت عیسیٰ ماں دے شکم دی زیدت بڑے نو سیکنڈ نو گھنٹے نو منٹ شیعہ سنی دی روایات ہے اے کدی کوئی عورت شادی کر کے آوے نا راتی آوے تو صبح لے پتر جم پوے سارے محلے چ خوشی ہونی ہے یار چپ کر گئے خوشیاں نہیں ہونی ہے نا کیوں چکے چھ مراحل چو نو مہینے چو گزرنا مزگا الکا پھر عظام پھر ہڈیاں پھر گوشت لحم پھر چھ مراحل طے کیتے انسان کمپلیٹ ہو گئی ماں دے شکم وچ اتنے نو سیکنڈ میں کتھے کھڑ کے اب جملہ آکھاں بندے پریشان ہو گئے حضرت عیسیٰ نو سیکنڈ نو منٹ نو گھنٹے تین روایتاں چوتھی لایا میں مذہب چھوڑ دینا کیوں اے امری بشر ہے دنیا چپ کر گئی حد ہو گئی عقل دا اندھا نہ بن ہوش دے نہ خل لے جڑا نو سیکنڈ نو گھنٹے چاہوے او امری بشر ہے تینو امری بشر سمجھ وچ نہیں آیا کہ امر دی پیدائش کیویں ہوندی ہے اولے لا امر دا تینو کیویں پتہ جو کیویں ہے سارے بولو کیا کہنے کیا کہنے سبحان اللہ سبحان اللہ یا آؤ مہراج چند پڑھنے ہیں آخری چار سطر حضرت مریم دی شادی اللہ کیوں نہ کرے دو راز پڑھ لیے اللہ کیوں نہ کرائی حضرت مریم دی شادی وجہ اگر شادی کرایا اللہ حضرت مریم دی تو بطول ہیں دو اسماعیل دی نسل وچ اسحاق دی نسل دو بطول ابراہیم دے پتر دونوں توجہ اگر پہلی بطول دی شادی تکنیکی وجہ تکنیکی سبحان اللہ جاگ دے بیٹھے ہو سارے اگر پہلی دی شادی بطول دی نبی نال کراویں تو دوسری دی شادی بھی نبی نال ہوندی واہ
نہیں اللہ آپ دے لے اگر پہلی دی شادی نبی نال کرائے تو دوسری دی شادی بھی چاچا جی نبی نال کرائے بڑے جھگڑے ہوندے موچی آلے آلے آکھن آئی نبی دے گھر یارہ تیرہ شادیاں بطول لبنی مشکل ہو جانی ہے جنہاں نو ایک خدیجہ نہیں پچ دی تیرہ چو بطول کی میں گولے سبحان اللہ سبحان اللہ کیا کہنے کیا کہنے ماشاءاللہ مر خیال اللہ تو نہیں گیا تو وقت آیا تھا نہیں کی بسم اللہ کرو بسم اللہ کرو اللہ کے میں جھگڑا ہی نہ کریں تھا اموچی والے والے تے جنگ والے تے پر مقصود پورا والے تے ملتان مظفر گڑھ والے سارے ایک بہن نال بھیڑ پوویں سر پاڑی کھڑے ہو منو آکھے او بتولے او آکھے او بتولے او آکھے او بتولے اللہ کے میں اینو کنوارا رکھدا اے کنواری راسی اے ساری زندگی نبی دی دھی سڑی دی راسی وجڑی دوسری بتول ہو سی او وی نبی دی دھی ہو سی بیوی نہ ہو سی میں قریب آ گیا گفتگو ایک بہت بڑا جملہ تیرے حوالے کروں گا سبحان اللہ اللہ کیوں نہ شادی کرائی اللہ قانون بدل دیتے قانون بدل دیتے بغیر شوہر دے بیٹا دے کتنا مقام ہے حسنین دی ماں دا توجہ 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 اللہ کے ہیں بغیر شوہر دے اچھا شادی کرایا نا حضرت مریم دی دوسری وجہ میں انہوں علماء دے قدم چما میرے اکھے چکھ پا کے ستر سننی اگر شادی ہو بین دی نبی نا تے رسول فرمایا اگر علی نہ ہوتے تو میری فاطمہ کا کف نہیں تھا کف کہنو آدم برابری والا اگر کائنات کائی عورت اپنے شوہر دی برابری نہیں کر سکتی صرف حسنین دی ماں ہے جو اپنے شوہر کے بھی برابر میرے خیال تھوڑے بولے اب حق کھول لیا زندگی ہو بھی احمد علیہ سین بہ کے سنی دی رہی میں ٹلویژن تے بہ کے سنتے بیٹھے ہاں ہوندی کیا مقام اللہ حضرت مریم دی شادی نبی نال کرائے دوسری دی اومنی ہے علی نا زندگی دے کسے موڑ دے کہ یا علی کے ہویا فخر نہ کرے تیرے گھر ہی بتول ہے میرے گھر ہی بتول ہے اللہ کے انو کوار رکھ دا او نبی زندگی اچھا علی دی برابری نہ کرے او جدہ اس دور چلا نبی علی دے برابر نہ بنایا تو بندے علی دے برابر کیوں کھڑا ہے مجلس غور کیتی کرو مجلس وقت پاس کرن دا نام نہیں مجلس اچ کو علمی سطریں وصول کیتیاں کرو مقصد صرف داد نہیں اگر اس دی شادی نبی نال ہوندی تے دوسری آمنی ہے علی دے گھر پھر اس دے گھر بتول ہوندی تو دنیا اگے محمد مصطفیٰ دنیا نو نہیں پہ پچدا وقت کیڑا دنیا جھوک پھوڑنا بولو دنیا کھڑی او فضیلت زیادہ ہے کائنات دا سردار اللہ میرے رسول نو بنائے پڑھے لکھے جی سنی جتنے عزادار تشریف فرماؤ ممبر دی قسم ہے رسول فرمایا یا علی کچھ فضیلت اللہ تینوں وہ دیتیاں جڑیاں مینوں نہیں دیتیاں جی میں اللہ تینوں زوجہ بطول عطا کیتی ہے وہ مینوں بھی نہیں تو جی میں اللہ تینوں سسر دیتا ہے جڑے سسر نال ناراض ہو پھر نہ ہلایا ہاں ختم ہو گئی ہے میری گزارش اس تو بڑا راہ دنیا کیوں حسنین رسول دے پتر نہیں مندی یہ آیت پڑھیں نا
تو پھر پتہ لگ دے. اچھا بھئی قرآن نہ ہو میں سورہ آل عمران جو چور دی سزا تک قیامت دی سزا. ایتھے حضرت مریم فرشتن پیا دیئے کیوں آئے اللہ تن پتر دے منے بی بی دی منت نہیں ہو سکتا. کال کذالک اللہ آیت قرآن دی فرمایا یہ ہم نے پہلے فیصلہ کر دیا تھا. بابا جی اللہ پیا دے یہ اسی پہلے فیصلہ کر دیتا ہے. کدو فیصلہ او تیرے پیو عمران نو آکھائیں آہا اجنوں پچھلی آیت یاد ہے تینوں پتر دیونا جڑا نبی ہو سی صاحب کتاب ہو سی صاحب شریعت ہو سی او تینوں اج دین دے پئے ہیں. کیا کہنے نہیں بندے سو گئے بندے سو گئے میں پتہ لگ گیا ہے بھئی میں تینوں او اج پتر تینوں پیا دینا. کیا بات ہے بی بی آکھے وعدہ تو میرے پیو نال آئی آہا دین دے مینوں پیو. فرمایا قانون بنا منا ہے سبحان اللہ تھوڑا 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 بیدار ہو کے سطر سنو. فرمایا قانون بنا منا ہے لالا جی غور کرنا اے آج تینو پتر جڑا دین دے پہ اے آئی عمران نال کیتا وعدہ. بی بی آدھی میں بچی نہیں تھوڑا تھوڑا قریب آؤ سمجھو سمجھو میں کیا کہنا چاہنا. بی بی آکھے ہاں میں نو کی میں اللہ فرمائے نہ گھبرا میں قانون پہ بڑھائے نہ اے اوہ بیٹا عمران اللہ کیا بات اے آج تینو پہ دینے ہیں. بی بی آدھی میں بچی نہیں ہے تو پھر میرا پتر ہونا ہے. فرمائیو تا قانون بنا منا پتر تیرا ہو سی لیکن قرآن دی رونال کہلوائے گا عمران کا بیٹا. جڑا بندہ بولنا جاندا ہے میری آنکھیں چک پاوے حد ہو گئی. بی بی آکھے اچھا تا میرا پتر ہو سی عمران دا ہو سی نواسا اللہ کے میں نواسے نو بناونا ہے پتر حد ہو گئی مریم دا بیٹا عمران دا نواسا ہو کے عمران دا پتر ہو سکتا ہے حسنین رسول دے نواسے ہو کے پتر کیوں نہیں ہو سکتا. سارے بولو حیدری. ختم ہو گئی گزارش تاں تاکہ ابنا نا و ابنا کم تم اپنے بیٹے لاؤ زندگی. مہربانی بندے قصیدے ہیں تے انعام دیندے ہیں قوم دے نوجوانوں دے نوجوانوں قرآن دی قسم تواڈی واسطے گفتگو کری دی ہے میرے نوجوانوں دی ذہناں دی زمین زرخیز ہے. لو انعام میری واسطے اے لکھاں کروڑ ہے. بسم اللہ بسم اللہ اگے سارا کچھ تساں مومن دا میں تاگی یاد ہے زیادہ ہے کچھ نہیں بس دعا کرنی ہے مولا تعالی بخت عزت رزق مالک ساری اندے اضافہ فرما. آؤں میں آخری بات کراں اللہ ساری مستوراں دے شوہر نال نام چاہے سوائے مریم دے. اچھا سوال پیدا ہوندا ہے حضرت مریم دا اللہ نہ چاہیا میاں دا کیوں نہیں چاہیا حوا دا تذکرہ ہی ہے حضرت خدیجہ دا شاہی تذکرہ ہے لیکن نام نہیں چاہیا. کیوں مریم دی پہچان کو نہیں بھئی حوا دا تذکرہ آدم دی زوجہ نوح دی بیوی دا تذکرہ نوح دی زوجہ سارا دا تذکرہ ابراہیم دی زوجہ خدیجہ دا ذکرہ محمد مصطفیٰ دا ذکر خدیجہ دا نام نہیں لیا کہیں دی رسول دی بیوی ممبر دی قسم ہے صرف ایک مریم جنہ تذکرہ اللہ قرآن نا چاہتے کی تھا تجھے دے صدق کائنات بنائی سے کیا او دا اللہ تذکرہ نہیں کیتا نا اللہ او دا این تذکرہ کیتا ہر عورت دا تعارف شوہر دی وجہ تو صرف کائنات حسنین دی ماں ہے جدہ چادر تلے جمع ہوئے
تے جبرائیل پوچھے چادر تلے ہن کون فرمائے ہم فاطمہ شاباش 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 سلام سلام جڑے جاگ گئے جڑے پہنچ گئے کیا کہنے ہم جمع دی ضمیر ہے یہ سب فاطمہ ہے کیا بات ہے ایک فاطمہ کا شوہر ہے ایک فاطمہ کا باپ ہے دو فاطمہ کے بیٹے ہیں تعارف بڑے تو ہوندے آہا کیا بات یہ مرکز ہے میں جملہ دیما چلو تسا جملہ کھس لے اے جدو مبالچ گئے نا غدیر تو باندے آخری ایام وچ مبالہ اے رسول نے درمیان سیدان رکھے ایتھے علی ایتھے رسول سرکار نے نسی نبوت و امامت کو جو نقطہ ملائے اسے سیدہ کہتے ہیں سبحان اللہ کیا کہنے وسطی روتے گیارہ شامان ہم شکل پیغمبر دی آمد پتر دی آمد تے بھین بھرا نوکر تے غلام آزاد پہ کرن میں وین دے قریب آ گیا اگر تاثیر پیو دا سایہ قائم ہوگی مالک کرشت رنگ لاوے سونا پڑھ دیو اے سونا سنن والن دین لان دے قریب ہیں علی اکبر دی شادی تے آمد تے امام حسین جڑے غلام آزاد کیتے ہیں انہوں چوئے غلام نے نام عزیر ہے تے بی بی جڑی ہیں کنیز آزاد کیتے ہیں انہوں چوئے کنیز جن نام شیری ہیں توفے تحائف بی بی ہیں لیتے ہیں امام حسین فرمائے ہیں شیری ہیں عزیر اگر توڑی خواہش ہوئے تو توڑا عقد میں پڑھ چھوڑا انہا کیس تو بلی کیس عادت ہے جن ماں نا نکاح عرشاں تے ہویا او سادہ نکاح فرشاں تے پڑے نوجوان ویروں عقد ہو گیا توفے طائف لیتے چادران ڈھیر لبیاں پچھ دی پئیے مولا اتنی چادران کے کرے سا فرمایا آلی سیر نے جدہ وقت شریفہ تے آوے نا مت مٹی سونے تو مہانگی مل دی ہے چادر رکھ لائے کدی لوڑ پوسے ملاو نے سونی آئے نکل گئی غیرت مندو ایک کمال مالکہ دا جو شجر الوداع تک امام حسین پہنچا مڑا ہے جت تک میں ماننوں بجیدائی سانات مومن اتھے کھڑ کے نا ایک گھوڑے تے سوار ہوئے عزیر اجنے لوگ ہیں میرے بزرگوں نے سنے عزیر گھوڑے تے سوار عزیر دی زوجہ پچھے گھوڑے تے سوار مولا گھار ٹور گئے اے چند قدم ٹورن عزیر ڈٹھا ہے کلومیٹر دے سفر کی توسی آدھ دکی توسی دو دکی توسی ڈیڑھ دکی توسی آدھ میں محسوس کیتا ہے جو میری کانڈ ہنجوان نال پسند لگ رہی ہے مرحبا مرحبا ہاتھ کھولنے سے جڑے بندی بیٹھے ہو یہ ادھے میں پوچھے ہیں شیری نراز ہے شادی تے بلہ ہونے زندگی ہونے ادھی میں نراز نہیں پھر رون دی کیوں ہے ادھی رون دی اس وجہ تو ہے میں ایک علی دی اندھیاں نال گل کرنی ہے امام حسین نال میں گل کرنی ہے میں نہیں کر سکی میں بھول گئی ہیں گھوڑا واپس بلا میں بھین بھرا نالے گل کر لما زندگیوں میں بسم اللہ کرا بسم اللہ کرا واپس آئی کیا بات ہے زندگیوں نے انشاءاللہ کی کسی غم میں چھنا روح میں عزیر بیر کھان گیا شیریں گھارچ قدم رکھیا علی دی دھی نے قریب بلا کے آدھی شیریں کہیں شاید ہی لوڑے ہی تا میں دیما آج میں بس دیما بسم اللہ کرام جائیں دے پردے انہیں زنگی انہیں آج میں بس دیما آج مانگ لے شیریں ہاتھ بان کے آدھی بی بی مانگنا کچھ نہیں پھر واپس کیوں آئیں آوازی بہن میرا سامنے بہو
بابا جی تے پھر میں گفتگو کروں جدا بھین بھیراں سامنے بہ گئے امام حسین فرمایا شیریں تو جڑے وجہ تو واپس ول آئی ہیں نا اے شام تو نا کوفے والے رستے تے میری جاگیر ہے مین شاہراہ دے نال ایک کتا ٹکڑا میں دینا اتھاں آباد رہے گھر بناویں میں تیرے گھر آسا شیری ہن دس کیویں آئی آدھی بہن بھرا موجود ہوں مینوں اکبر دی آمد آزاد کی توے ایک میرے نال وعدہ کرو جدائی پتر نوں سیرے پیسو آئیو میرا اللہ رو رو کے علی دیاں دھیاں دی گل سنیے جدے اس پتر نوں سیرا پیسو مینوں سدے سو میرے امام فرمایا شیری کتھے آونے مدینے مولا فرمایا نہیں میں تن سدے سو تڑپ گئی ہے کیوں نہ سڑس ایک پرانا جی ہمیں آواز آئیے انتظار کریں اکبر دی شادی تے شیری تینو یسرب نا بلوے سا اے وعدہ ہویا جن اکبر دی میں گھر تیرے گھنوے سا سبحان اللہ سبحان اللہ تواری آئے نکل گئی جی بسم اللہ کرا سلام اینے دے ہاتھ اٹھن بسم اللہ کراں آواز آئیے میرے گھر او مدینہ کتھے شام آواز آئیے تیرے گھر لایا سا اکبر دی شادی تے شیری تینو یسرب نا بلوے سا اے وعدہ ہویا جن اکبر دی میں گھر تیرے گھن ویسا تے آدھے کھڑن اکبر دی شادی دے سارے تیرے گھر وچ سگر کرے سا آواز آئی جدا ساری رسما کر گھن سے اس ویلے راج کھلے سا بسم اللہ کراں بلو اپنے اہل بیت دی فضیلت تے بولے ہو اہل بیت دے دکھاں تے تواری اکھاں واس پئیں غیرت مندو شیریں مالکاں دی گل سن کے ادی مولا کون کون آسی علی اکبر دی شادی تے فرمانن اکبر دے چاچے علی اکبر دے بھرا نوکر قاسم تک دسنے ادیت وڈی خوش نصیبی ہے جو میرے گھر آسو مولا کدا آسو فرمایا چار سفر اکائٹ ہجری میں تیرے گھر اکبر دی بارات شیری خوش ہوئی ہے فرمایا شیری یاد رکھے اے پہلی شادی ہے اسا ہاشمی دی جیسے سارے پردہ دار اکبر دی جانے نال حسین جنہ دی ہائے نہیں نکلی بھلو بھی جیسے ہاتھ ماتم واسطے پہ اٹھتے نو دے نال گل لے بھلو بھی اللہ توری نسل سلام کرے اکبر دی جانے نال علی اکبر دیاں پھوپھیاں تے ماواں کون کون حسین امام نے بھیڑی دا نام چایا جنہ جنہ وننا آئی تے سائیں امام نہ چاہندے ہیں غیرت مندوں مولا دی گفتگو سن کے بی بی کول پوچھدی پئی ہے بی بی تسا میرے گھر آسو سین فرمایا آسو تے ایک میرا کم یاد رکھے بی بی کیڑا کم ہے بی بی آدی اے کدی موقع ملی نہ مت شام دے دمشق دے شہر بازار چھوڑنے بی بی کے کرنے بی بی آدی لکھ بھیجے بازار چ رش کڈوندا ہے جنہ دی ہائے نہیں نکلی لکھ بھیجے بازار دے کتنے موڑ بلا وی جائیں دے پردے ہونی بسم اللہ کر لکھ بھیجے کیڑے چوک وچ کتنا رش ہوندا ہے کیڑے چوک تو کتنی دیر سفر تے کتنا وقت لگدا ہے غیرت مندو شیریں ٹر گئی مضمون بڑا طولانی ہے شیریں ٹر گئیں وعدے وعید ہو گئے اس وائیں تے گھر بنایا قلعہ نما اندہ لوگ بڑے احترام کر دیں جو امام حسین دی کنیز ہے دی وجہ تو مالک سارے گھر چاسن غیرت مندوں موسم گزرے رستے تے آ کھڑے آ جڑے قافلے مدینے ونجنا نا انہوں نے آکھے تحفے میرے چائی ونجنا میرے مالکوں نے ونے بھجن تحفے آ دے ونا جدہ واپس والے نا تیرے مالکیں پیغام دیتا ہے خات تحفے تحائف دی وصولی دی خات
واپس پیغام سنیے میں کیا دکھ بیان کروں غینت مندوں جدا آخری سال آیا نا سٹ تے پیغام بھیجئے تحفے واپس آئے کیوں نہیں دیتے شیری تیرے مالک مدینے کھونا او تے بناتا ہے نہیں او سارا خاندان ٹر گیا ای بھیڑی گھن کے مکہ حاجیوں تو پوچھ دیئے کوئی میرے مالکاں دا پتہ آدن شیری سمجھ نہیں آندی ہار کہیں حاج پڑھیے حسین رام کھولے سبحان اللہ سبحان اللہ مرحبا مرحبا بسم اللہ کراں شیری بسم اللہ کراں حاج پڑھی کدیں گے عراق والے پاس آ دیے پھر لگدا ہے جو جن دی رت بھی آ گئی ہے تے میرے گھر اکبر دی جن آسی اے بنیا نا کسے خوشیاں تے غمیاں آ کے بے شک میری خوشی غمی تے نہ ہوئے لیکن یاد رکھا چار سفر نو میرے گھر آمنے جو حسین دے سونے پتر دی جن آمنی غیرت مندوں بس ختم دو محرم نو یا ترے محرم نو کربلا آئے دام محرم نو جان تے لوٹ پے گئی یاراں نو علی دیاں دھیاں اکبر دی شادی دے زیور پائے تیرے مذہب وچ ماتم جائے دے علی دیاں دھیاں بارہ نو کوفے آئیاں میرے حصے دی مکان ہو گئی ہے بازار ڈٹھے دربار ڈٹھے غیرت مندوں ترے سفر دی رات گزریے صبح لے نماز تو فارغ ہوئی روندی بیٹھی ہے جوانی مانو عزیر پوچھتا ہے روندی کیوں ہے آدھیے آج ساری رات بے چین رہیاں ڈٹھا خواب عجیب امب بے جرم شہید پہ دینے ہیں کئی حق باطل دی جگ بیچ تے رو کے آدھیے مقتول دے وارث میں قید ڈٹھے ہائے بلند کریں ہائے بلند کریں عزت والے لوگ بیٹھے مقتول دے وارث میں قید ڈٹھے بدے ٹر دین گلیاں تنگ وچ رب جانے جن علی اکبر دی آسی گھر میرے کہنا بسم اللہ کرا ایک وین ہور پھر مسائم شانات مومنین انتظار کرن والی ترائے آلے دن عورتاں ہیاں شیریں پیر دی جن وستے کیا کیا انتظام کیتے نہیں آدھیے اے حجرہ ایتھے علی اکبر باسی اکبر دی بنری ایتھے علی دی انوان تے دیاں ایتھے حسین دے حرم بسم اللہ کرن جی چاچا میں نو کرن پتران دے شہر ہونے زندگی ہونے جنہ دی ہائے نکل گئی ہے اللہ تعالی نسلوں تتیوا نہ لاوے خدا گواہے آواز ای اتھے نوکر تے غلام باسن ایتھا کنیزہ باسن عورتا دین بڑھایا کیا ہے تو پہ تحائف نٹھے تی عورتا پوچھ دین اے کیا ہے رو کیا دیئے سمجھ نہیں آن دی دل کردہ ہے میں روما کیوں آواز ہے یہ شالہ بعد شگنی نہ ہوئے میرا دل بوم بچائے نے میں راتی بھی رون دے گزاری شیریں یہ دس کیا ہے آدھیے اے لال لباس ہے لیلہ دا آئے آئے ہائے ہائے او میرا اللہ ہائے او میرا اللہ جڑے رومن آئے نا اے لال لباس اے لیلا دا شبیر کتے دستارے آواز آئیے ہو سی پاک شبالا چند کاسے مجھے دے جلوے چھ پیسہ بسم اللہ کرنا ختم ہو گئی ہیں انتظار دے جی بسم اللہ کرنا جی میں نو کرنا اے لال لباس اے لیلا دا شبیر کتے دستارے او جی باغ زبالا چند قاسم جن دے گل وچ پیسہ ہارے سائیں گزر گیا ترائے دنی دروازے تے فوج آئی دستک لیتی کنیزہ آئیاں لٹھیاں عجیب منظرے پردے دار بغیر چادر اندن انہا کے ون مالکر نواک سر نال کچھ قافلہ ہیں اسنات قیام کرنے مالک نواک آج ران دے وے سادے نال
ساز بے جی میں نوکراں جڑے میرے مزاج تو واقف ہو آواز آئیے مرحبا شیرین نوکرانی بھاج کے دس ہے مالکن یزید سپاہی آج رات قیام کرنا چاہن او بیادن سارے نال نمازی ہیں بار بار سکی لگنا کھجرت نہیں آواز آئیے شیرین آوے لوٹ پائے گئی باغت نہیں شریف قید آئے کر چھوڑی آواز آئیے کیوے آدھیے مالکن میں وے کھائیا پردہ دار برگے کوئے نہیں والا نال پردہ بڑائی ودی مرحبا مرحبا جی میں نوکراں آواز جی بسم اللہ کراں تہاڈے ہاتھ اٹھ دے پین ماتم واسطے غیرت منداں جلدی نال نالے نہیں سنبھلی بھائی جان دروازے تے آ کھڑیے قرآن دی قسم اے مینوں 25 سال ہو گئے بہن میرا دی غربت بیان کریں دے ممبر دی قسم اے چہرہ او سونا لگدا اے جڑا بتول دے پتر دے دکھاں تے روے یا غم زدہ ہوے شیری آئیے قیامت منظر آئی بی بیاں کھڑیوں ہیں والا نال پردہ ایک بیمار ہے جدی کمر جھکی تیرے مذہب اچ ماتم جے دے ہوئے شیعہ تے ہائے نہ نکلے آجے ڈٹھا ہے آنکھیں کہہ دیا ہے نمان نال دھی اوکھی آئی پیو نال پدروں کا لگ دا پردہ دا سبحان اللہ سبحان اللہ غیرت مندوں چار میں بابا سائی اد یہ دروازے کھلیں آؤ میرے گھر بی بی آئی ہیں سپاہی ادے گئے جدے نوکراں بہن آئی جدے غلاماں بہن آئی غیرت مندوں بی بیاں ٹر دیاں آئیں اد یہ بی بیاں میری ذاکری طرح نمنال واسط ہے میں کوشش کریں نا میں نہیں پڑھنا ہوں آؤ کلینا تبو بی بی جدا کے شیری کلینا تبو نال فضا بولی آدھی نروہاں ایدہ غم تازوں ویسی آدھی اکیویں آدھی اجائیں بھین دے ایک بیرا مرے او کلینہ دے نہیں باندھی فضا دیئے اوہ جائے لمحے چنو مرائیا تیرے مذہب جماعتم جائے دے مٹی دے بہان دے سبحان اللہ سبحان اللہ مٹی تے بہ گئی ہیں ادھی بی بیاں کوئی تھکوئے ہوئے دیوار دی ٹیکھن باندھ تُسا تھکیوں یا مو آواز آئی ہیں 1400 میل دا پند کی دی ودیاں آئے آواز آئی ہیں بی بیاں ٹیک کیوں نہیں وے گھندی آواز آئیے ہر بی بی زخمی کدہ لٹیاں بی بی دی آواز آئیے مات بولیے شیری نال بہ گئی آواز آئیے میں 28 رجب نو ٹوریا 9 محرم نو کربلا آئیے شیری عزت نو پانی بند ہے دامی نو لٹ پائے گئی میرے بھرا میرے پتر مارے میرے بدریجے مارے میرے بھنیجے مارے آدھیے بی بیاں آئی ڈھیر سارے دن ہو گئے
روندیاں کیوں نہیں ہوئے ہائیں آواز یہ روی یہ تے کمینے روون نہیں دے چپ نے دے نال کرن آواز یہ گھر میں رہ ہن رو آواز یہ پجا روون لے وی شیری لگی ائی ہے دی سپاہیوں بدبخت ہوئے رات رہن چاہنے تو زہرانا جاندے ہوئے روندے جو ہن کیوں نہیں روون نے دے سر دے ہوئے رونا چاہنے سر ملن غیرت مندوں کو لے کے ائی ہے دی رو کنانیا سجے دیا زلفا کبے کبے دیا سجے ہر سر جھولی اچھا ہے جڑے نیوے رو سکے دو سر ہے جنہاں نو لمن والا کوئی نہ شاباش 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 تو جان سمجھ گئے میں اعلان عرض کھڑا پڑدا اون محمد دا سر سائی جڑے ویلے علی دی دھی نو آکھن روون والے عزاداروں ادیو ہن تمین کرو بی بی ادیے تو منا تنا کرے سے ادیے بی بی ٹھیک ہے میرے گھر اکبر دی جان آمنی آئی بی بی شل تو اتنی دیر تک راویں جے تک جان آمنی ہے میں تیریاں قیدا چھڑوائے سا مدینے میرے پیران لے راجا لیا نال اپنا سامنے جنو شرم آوے بے شک نہ روے بھائی جائیں گے دہاں کے آج حسین آدھا پیئے بھلو ہوئی نسل دی حفاظت ہوئی جی میں نو کر رہے کوئیڑ پڑھنا چاہنا جے ساتھ دے میں سارے عزادار جے ماتم کریں تو جملہ آدھا جی میں نو کر گھر آئے بزرگے ادن غیرت مندوں ایو لفظ بتاک اج بہن بھی راہ پیانے میں تیری قیدا چھڑے سے بہن نے لج پالن بہن بھرا بی بی ادی جے بہن بھرا دی مجبوری ہوئی ود کی میں چھڑے سے ادی بہن نے لج پالن او دے نال باز جندے لکھاں تے تک نہیں پاندی بی بی دا مہن آیا ہائے تیری مجبوریاں سبحان اللہ کول بہ گئی آدھی بی بیاں کلینہ تے بہو بی بی آدھی اجازت ہے رو لئیے آدھی بی بی رو سئی پر منت لاویں جدہ اکبر دی جان جاوے پھر رویں نہیں بی بی آدھی جدہ تو سنجان گئی تے جان جا گئی میں نہ رو سا آدھی میں کر میں تواری واسطے کھانے دے انتظام کرا چند قدم ٹری ہے بی بی دا وین آیا دیا آیا میرا حسین ویر شرم آوی بے شک نہ روے جیوے بکری نو گز لگ دے مرحبا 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 جی میں نو کراں تڑپیے چاچا جی قرآن دی قسم ہے المین دی قسم ہے کول آئی آدھی بی بی نا نا چاہ بی بی تیرے ویر دنا کیا آئی بی بی آدھی حسین آدھی بی بی کوئی ہوری بیرا ہے نہیں یہی کو آئی بی بی آدھی شیرین بیرا دا ٹھارا میں اجڑ گئی ٹھارا دی بہن ہے آسمان در ویکھ کے آدھی اللہ کیوں جہیا رات بھریاں گلاں کرے دیا بھرا دا نائی حسین ہن او دئی اٹھارا ہن اے دئی اٹھارا مرحبا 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 جی میں نوکر آخری میں اللہ بچڑا دے بھی ادھی بی بی نراز نو میں بھرا دے کوئی بھرا ہانی بی بی ادھی اٹھارے ستارا چکیڑے دنا چاواں توں بول میں عبداللہ دنا چاواں میں جعفر دنا چاواں میں اون دنا چاواں یا عباس دنا چاواں یا حلفیا دا ادھی بی بی لگدا ہے گھر سارا میرا اجڑ گیا ہے بی بی نا نچا کوئی بھرا دی ادھیا دے نچا یار تیرے مذہب جمع دم جے دے بی بی ادھی نسا سورا دا چاواں یا سکینہ دا چاوا یا کبرا دا چاوا بڑی منظوری ہے یار کیا بات ہے تو علی
گئی ہے بی بی مینو سمجھ نہیں آتی تیرا لے جی علی دی دھی نال ملدا براواں دے نہ ہووے دھیاں دے نہ ہووے میں نہ منیندی میرے مالک کس رنگ چاویں کیوں نہیں آواز آئی وہ عباس جی شجاع حنفیہ جی شجاع اکبر قاسم جی شجاع سجاد جی شجاع مسلم جی شجاع حسین جی شجاع آواز آئی وہ نہیں ہو سکتے بی بی میں لگتا ہے مینو روا نہیں جا جا آن والی ہو سی بی بی آدھی شیری جا جا ویسی ڈسا میں پھرا دیا بہنا دنا چا کے رواں آدھی رو بی بی آدھی وا تو میرے نیڑے آ تیرا کوئی پتر دا کلے جائے جڑے مات بھی بیٹھے ہو جنہوں نے اللہ مات متا کیتا ہے ایک وین پڑھنا چاہنا کول بہ گئی ہے بی بی آدھی اپنے ہاتھ نال میرے وال کھول وال کھولن بی بی آدھی آیا لٹی زینب دا وی مرحبا مرحبا سارے ماتم کرو غیرت مندوں تڑپ گئی ہے آج یہ بی بی جی اکبر دی جان جاونی آئی جے تو آ لیے بی بی آج یہ آنے ساما مت میرے قریب آ میرے گلے چوائی پا رو گیا دیے تو را دے دی نہیں ہے جان دا تے میں اکبر کو ہائی سارے ماتم کرو ستر جانی تے ڈوبن رے مرحبا مرحبا آواز آئی بی بی اٹھاویں رجب تو لے گئی ویلے تک بہت دے دکھ ڈٹھے نی دسا بی بی سب تو وڈا کیڑا دکھ آئی مری سن رلیے رو کے دیے میں سارے در دبل ویسے نہ بھول سی رو گیا دیے اوہائی جاگی اکبر دی جی تھا برکا